مردم، مردم برے برے بلائیں واہگ داراں، وتا چہ مستریں، بلے کم مردم ہست کہ آوانی دلی واہگ سرجم باں۔ و برے برے اے کوڑئیں امروزا مردم چو شانتلیا پہ بہارگاہی ء اوستا نالنت، بلے انگت سبزیں بہارگاہ واترگئے ناما نزانت۔ چشیں ہوں مردم باز ہست کہ آ پہ وائے وطن پہ تئی ہشکیں دارا تلوسنت، بلے ہچبری روچاں وتی مرزبوما وتا سر کت نباں۔ بازیں رندا مردم پہ سپرا راہیے جوڑ بیت۔ گوں راہسرا ہبر و تران کن۔ راہ، تو منا کدیں پہ منزلی سر کنئے؟ بلے راہ راہیں چیزے۔ برے راہیا ماں دگہ راہے سر کنت ردیں و برے ہمے راہ راہیا پہ آپسری سر کنت۔ و اللہ بخش اچ ہما مساپراں چہ یک مساپرے ات کہ درملک ات۔ و تو اے ہبرا شر سرپدئے کہ درملک ء پوریاگر و درملک ء راہی پہ جندئے وطن شیدا انت۔ و ہمے رنگا ہدامرزی ئیں اللہ بخش ماں ہمے امیت زندگ ات کہ کد باریں کجام روچ و کجام ساہت بیت کہ اللہ بخش پہ وتی دیارا رہادگ بیت، دیم پہ وتا و دیم پہ وتی وطنا کیت و دوبر وتی مات ء گندیت و وطن ء ہون رنگیں آدینک ء وتی دابیں بہاراں گندیت کہ چون بزگاں۔ و ہمے امیت ہدامرزی ئیں اللہ بخش زندگ ات کہ آ دوبر دیم پہ وتی جند ء دیارا کیت و سر بیت کہ آ درملک ات۔ بلے ہدا پاک ء آئی امیت ء چراگ زاناں کشگی ات کہ آئی روکیں چراگ پہ مجتی مردماں جند ء دیارا آئی روشنی سر بوگا چہ ساری کبر بوت و گور بوت۔ کہ لوگا آگا چہ پیسر آئی دل ترکت، باریں کجام اندوہ و زہیراں آئی ء را پہ لوگ ء روگا مکن کت کہ آئی ماں درملکا ساہ دات و وتا درملک ء باہوٹ کت۔ بلے درملک پہ کس ء پادار نہ بی، نا کہ پہ زندگیں جانے و نا کہ پہ میتا۔ ہدامرزی ئیں اللہ بخش ء ارواہ آسودگ بات و آئی پشت پدا اچ اے گرانیں گما آسودگ کنات۔ آمین۔